Bismillah ar-Rahman ar-Rahim. Wa salatu wa salam ala Sayyid al-Mursaleen. In the name of God, most merciful, the source of mercy. Almighty God is Allah in Arabic. It's unique. He then never had children or wife or any sort of associate. This is very clear in the Holy Quran. Then how is Allah? How he looks like? We don't know. It is beyond our thinking. It's beyond our as a human being, beyond our how he looks like, how he is, but his description. Allah is that he is creator of heavens and earth and all between. He does not have family, no children, no wife, nothing. And this is completely contradiction to the doctrine in Christianity. This is why many Christians, maybe, I cannot say hundreds of thousands, maybe even millions, became Muslim when they tried to find an error in the Holy Quran, when they tried to say, to find anything which is conflict in Islam, in the Holy Quran, and they found nothing. This is why they embraced Islam and they became Muslims. I mentioned about very few who are very well known. Very well known. And I wanted to comment about a few things here. Number one, this is a very short verse in the Holy Quran called Inna a'tainaka al-kawthar fasalli li rabbika wanhar inna shani'aka huwa al-abtar. Of course, there are many interpretations, like al-kawthar. Allah gave al-kawthar. Some they say it was a river in paradise, and others. I have my own interpretation, which I thought about a long time ago. It was in the custom of the Arab people before Islam. They call somebody by the name of his old child, boy, I mean. Like, for example, myself, I am Dr. Saeed, but most of people, they call me Abu Yasser. Abu Yasser, what means? Abu Yasser means the mother of Yasser. This way, it's perpetuate my name, continue. And since Rasul Sallallahu Alaihi Wasallam, he had the first child, one was Al-Qasim. This is why he is called Abu Al-Qasim. After Al-Qasim died, and then he had no more children, boys, then the Qurayshi, Al-Kuffar, they said, his name will disappear because there is no children to Khalidu perpetuate his name. Allah subhanahu wa ta'ala answered them, Inna a'tainaka al-kawthar. In this case, we will give you the name
forever, which is true. The name of Muhammad sallallahu alayhi wa sallam, just like my name, is the most widely mentioned name in the whole world. There is 1.7 or 1.8 billion Muslims all over the world. It is hardly you find any family who has no name of Muhammad. It's impossible. It's all with Muhammad. Sometime I mention about those presidents of Egypt. Very well famous, Muhammad Anwar Sadat. They never call him Muhammad Anwar Sadat. They said Anwar Sadat, which as a matter of fact don't like him. But they call him Muhammad. Sometime other president like Mubarak, Hosni Mubarak, his real name was Muhammad Hosni Mubarak. They don't call him, they not used to call him as Muhammad Hosni Mubarak, simply Hosni Mubarak. And sometime you will find two names, one after the other, Muhammad, Muhammad, something like that. This is my interpretation. This is means Al-Kawthar, that your name will be forever. Even the name of Muhammad, it is the most name in London, England. And London, England is a Christian country. It's not a Muslim country. Still, the name of Muhammad is the most widely. Of course, among the Muslims, because there are many Muslims there in England, in London, and the name of Muhammad is the most widely named. You can look at Google and you find name of Muhammad in London, England, you will find the most widely named, etc. Another thing, there is a name here. It's called in the Holy Quran, وَإِنَّ أَوْهَنَ الْبُيُوتِ لَبَيْتِ الْعَنْكَبُوتِ. The people sometime misinterpret that أَوْهَنَ الْبُيُوتِ. They think it is الْبُيُوتِ يعني بَيْتِ الْعَنْكَبُوتِ يعني إيش معنى his house. It is not the weakest thing is البيت. البيت هنا مقصود فيه العائلة. ليش؟ لأنه البيت مش هون يعني أضعف شيء؟ لا طلع على العنكبوت الهاي اللي بيبنيه البيت بتاعه إله هذا أوهن البيوت مش معناه البيت هو هذا نفسه الخيوط اللي بعملها هذا بيصطاد أي شيء أكبر من حجمه بعشرات المرات لكن البيت هون مقصود فيه العائلة أوهن البيوت يعني العائلة أنا أذكر إنه هذا الكلام أعطاني تفسيره المرحوم الملك فيصل ابن عبد العزيز غفر الله له ما شاء الله كان ممتاز وجاء إلى غرناطة إسبانيا وأنا اللي زورته في قصر الحمراء سبحان الله فأنا وأنا بزور فيه أعتقد كان 1966 كنت أيام أنا طالب في كلية الطب في غرناطة وهو آخر معقل كان للعرب للمسلمين في إسبانيا كانت غرناطة فأنا زورته بقصر الحمراء وجنة العريف خنراليفي يسموها وأذكر أنه حكيت له قلت له أنه أبوي رحمة الله عليه أبي كان بالسعودية وقلت له أنه كان متزوج من عائلة من عائلة من الأحساء هو صححني قال لي كان متزوج من بيت الفلان الفلاني مش
يعني بين لي إنه البيت والعائلة هو مقصود في البيت هنا بسموه على الطريقة السعودية وهي الطريقة الصحيحة البيت. ولذلك إن أوهن البيوت لبيت العنكبوت اللي هي عائلة العنكبوت أوهن شيء. ليش؟ لأنه بعد ما إنه تتزوج من جوزها بسموها بلاك ويدو، يعني بتقتله، تقتل جوزها. وبعض الأشياء الجماعة اللي بيهتموا بالحيوانات بتاكل جوزها كمان، تقتله. وبعدين الأولاد، أولادها اللي بيولدوا منها بيبدأوا يقتلوا بعض، كل واحد بيقتل الثاني. هل توجد عائلة أوهن وأضعف من هاي العائلة العنكبوت؟ ما هي أبدا. ولذلك ليست هي البيت هي الغرفة ولا هذا، لا، هي العائلة أضعف شيء. سبحان الله. شيء آخر بدي أذكره عن العسل. شو الله سبحانه وتعالى بيقول في الآية القرآنية في سورة النحل: وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون. في الآخر وعليه بيقول: يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس. يا جماعة، أنا عايش في أمريكا هنا، أكثر شيء أنا بأكله وعايش عليه هو العسل، لأن الرسول عليه، لأن القرآن بيقول يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس. هاي من رب العالمين. ولذلك أنا يوميا بس أقوم من النوم الصباح الإفطار بجيب عبارة عن ماء في في كبس، في يعني في هذا في كوباية كبيرة خالص، بحط فيها مية العادة وبحط فيها كمية كبيرة من العسل هناك وبحركها، وأحيانا بحط عليها شيء ثاني منشان يزيد الطعم بتاعها، زي شراب، زي بعض الأشياء من الشراب الآخر، أو بجوز يكون ماء من الطماطم البندورة والشغلات الثانية ولا هذا، بحط عليها كم نقطة وشي من النوع مشان يصير طعمها هذا يتغير، وأحطها في داخل الميكروويف وبسخنها لمدة كوباية كبيرة خالص هالقد، وأحطها لمدة دقيقة أو دقيقة ونص، وبعدين بشربها. هذا عريق أنا بأخذه الحمد لله. وبعدين أكثر من هيك، أنا صابتني بعض الأمراض زي الطحالب وشي من النوع في أصابع الرجلين، وأنا اكتشفت إنه هاي أصابع الرجلين إنه أحياناً صابني زي دمل هناك. وشو عايش الدمل بالإضافة إلى الأنتيبيوتيك، يعني المضاد للحيويات، للحيويات مضاد يعني زي أنتيبيوتيك وإلى آخره. لكن أكثر شيء أنا استعملته هو عبارة عن مرهم مأخوذ من الميل اللي هو من هذا تاع من العسل. سبحان الله، كنت بحط المرهم على أصابعي هوي اللي فيهم الفنجس هاي وفيهم بعض الالتهابات وطيبتها تماما، عبارة عن عسل. سبحان الله. وأنا بحطكم من هنا وإلى آخره. وآخر شيء بحب أحكي فيه هو مسألة الخطبة اللي أنا بسمعها يوميا الساعة 7 مساء هنا في ولاية واشنطن، بيكون في المدينة المنورة الساعة تقريبا 7 صباحا، تقريبا 7 صباحا، وهنا بتكون عندي تقريبا الساعة
سبعة مساء. يعني أنا بتكون عندي وأنا تقريبا العشاء تقريبا، وهناك بكون عندهم الصباح. أنا منزعج جدا جدا من خطيبي اللي بصلي فيهم الصلاة هذا، ما بعرف هذولا بعينهم إما في المسجد الحرام أو المسجد النبوي الشريف، هذولا بيكونوا إلهم علاقة بالسلطة بس. يعني هذا يزعجني كثير كثير. هذا الإمام أول شيء بيقولوا استووا خلاص، ما بيقرأ بسم الله الرحمن الرحيم، بيبدأ الحمد لله رب العالمين وإلى آخره. وأحيانا بيدخل في صور ما بيعرفها، هي بقصد فيها بغلط فيها، ولذلك بيكملها عدة مرات، بعيد السطور حتى ما يغلط، وهذا شيء مؤسف. وأنا أحيانا كنت بعد له، هم اثنين، هم واحد منهم بس يقول سبحان ربي العظيم عادة ثلاث مرات كلها، سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم. أنا عديت له حوالي 10 إلى 15 مرة بذكرها سبحان ربي العظيم. شو هذا؟ طب والأشخاص اللي حواليك اللي قاعدين بيصلوا وراك؟ إذا أما فليخفف، الرسول عليه السلام قال وسبحان ربي الأعلى سبحان ربي. أنا مرات عديت له 20 إلى 25 مرة وهو يقول سبحان ربي الأعلى سبحان ربي الأعلى سبحان ربي إلى آخره. وأنا احتجيت جدا، ولكن سمعت أنا بجوز من وسطه الأخبار لأني انتقدت، أنا صار يخفف شوي. ما بعرف أنه عبد الحميد الثاني التركي اللي هو من الأتراك، اللي هو كان يعتبر بسموه الرجل المريض في الشرق الأوسط من الدولة العثمانية، قبل المدينة المنورة 30 إلى 40 كيلومتر، حط أشياء مشان القطار ما يوصل، ما يزعج الرسول صلى الله عليه وسلم. يعني احترام للرسول، ما يعني حط على الأماكن اللي بيمشي فيها القطار على هاي شو بسموها، حط أشياء زي ما تقول الحاف ولا شغلات اللي ما يطلع صوت على الإطلاق، احترام للرسول صلى الله عليه وسلم. ومع الأسف ما في الآن سكة حديد، كانت سكة الحديد هاي توصل من إسطنبول، ومن إسطنبول تروح على الشرق لغاية كازاخستان وإلى آخره، وتروح على الغرب لغاية وين، لغاية فيينا ومكان آخر. هذا كلها حطها الدولة العثمانية، وكانت توصل إلى المدينة المنورة. ولذلك أنا أتمنى إنها تعيد سكة الحديد مرة ثانية، ولكن مين اللي يعيدها؟ بدل السعودية ما تروح تصرف مليارات من الدولارات على أشياء فاضية، كان بنت أو رجعت سكة الحديد، كانت يسر إلى المسلمين من كل أنحاء العالم الإسلامي يجوا على السعودية بالقطار بدل ما يجوا بالطائرة وإلى آخره. على كل حال هذا شيء أنا حبيت أذكره. وبعدين بعدين في مكة المكرمة منزعج أنا جدا من الأشخاص اللي بيجي في يوم الجمعة. يعني أنا اليوم زعجني جدا إنسان، أعتقد أنه السديس ولا آخره، ما ذكرت أنه سمعت خطبة الجمعة كلها عبارة عن تأييد إلى الحكومة السعودية ومش عارف إيش واليمن وجنود المرابطين. يخرب بيتك، جايلك جنود المرابطين كل عن الجنود الفلسطينيين اللي بكافحوا الصهيونية، كل عن هذول اللي بيستشهدوا في سبيل حماية المسجد الأقصى المبارك. سبحان الذي أسرى بعبده من المسجد الحرام إلى المسجد، ما بيقول
قال مش عارف مين وانه الطائرات اللي بتيجي من الحوثيين طبعا هو ما بيقول الحوثي بالضبط لكن معروف وبيقصد الحوثيين اللي بيجوا كمان هذولا عن طريق ايران بيزودوهم بالاشياء هاي ليش هم بيعملوا هاي الشيء ضد السعودية؟ لانه السعودية هي اساءت الى اليمن اساءت قتلوا عشرات الالوف من اليمنيين ماتوا بسبب تدخل السعودية بسبب تدخل هذا الجاهل المراهق السيء اللي هو يسمى محمد ابن سلمان لا أريد أن أقول عنه ولكن أنا باعتباري أنه إنسان ملعون مراهق سيء هو بيعمل كل شيء باسم أبوه لأنه ولي العهد وأنا بصراحة لكن أي احترام الآن إلى السعوديين على الإطلاق وإلى سياستهم وخاصة الخارجية بيحاولوا يعمل السعودية كأنها دولة زي الدول الأخرى دولة يعني زي إيش يعني ما بيحاولوا أساس إلى العالم الإسلامي بينه أنه هاي الدولة يجب أن تكون ممثلة إلى العالم الإسلامي هاي رمز إلى العالم الإسلامي لأنه فيها أعظم شيء بقدسوا المسلمين في كل أنحاء العالم وهي مكة المكرمة والكعبة المشرفة وبعدين المدينة المنورة حيث يوجد قبر الرسول صلى الله عليه وسلم أنا حبيت أذكر هاي الأشياء وذكرتها هاي لأنها فعلا مهمة وأرجو أنه الجماعة اللي بيسمعوا من العرب والمسلمين خاصة طبعا المسلمين أنه ينشروا هذا الشيء ويبعثوا هذا الشيء إلى السعودية وإلى هذول اللي بخطبوا يوم الجمعة في المكة المكرمة وبعدين اللي بيقودوا أو بيأموا في صلاة الصبح في المدينة المنورة وأنا ببين لكم أنه كل الأشخاص اللي بيجوا هناك مع الإمام يعني بيكونوا وراء الإمام سواء بالمدينة المنورة أو بمكة المكرمة اعرفوا يا جماعة إنه يعني أكثر ناس بيكونوا موجودين هناك هم من المسلمين ما هم سعوديين ولا جبل نوح تيجي تحكي لهم على المرابطين على الحدود شو مفاهمهم هذول المرابطين على الحدود احكي عن المسلمين المرابطين عند الهندوس اللي بيحاولوا يقضوا عليهم اذكروا حالات صعبة جدا في للمسلمين في أماكن أخرى اذكروا قضية هذا المجرم القاتل بشار الأسد اللي زي ما أبوه حافظ الأسد لعنة الله عليهم هؤلاء العلويين اللي كلهم ما عندهم لا دين ولا إسلام جماعة من المتطرفين اللي ما عندهم أي رحمة وإنه قتلوا شعبهم الشعب السوري ورحلوهم بالملايين على كل حال هاي اللي أنا أذكره ورزقي على الله وانشروا هذا الفيديو في كل أنحاء العالم الإسلامي وأنا أرحب فيكم وأشكركم من هنا من داخل أمريكا وأنا الساعة الآن عندي الساعة الرابعة بعد الظهر الرابعة بعد الظهر من يوم الجمعة الموافق 11 الموافق شهر يناير 21 يناير 2011 اوكي شكرا جزيلا والسلام عليكم ورحمة الله وبركاته May Allah bless you and keep you healthy in your body, mind and soul. Peace be upon you. Wassalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. انا الدكتور محمد حسن محمود سعيد او ما يلقب
بالدكتور سعيد البوريني لأنه أنا من قرية بورين وأنا مد على أيديكم الإخوة في بورين وهي قرية صغيرة عبارة عن قد لا تصل سكانها إلى 5,000 أو 7,000 نسمة وهي في شمال القدس البيت المقدس بحوالي 50 أو 60 كيلومتر. أنا أرحب فيكم يا إخواني وأشد على إيديكم وابعثوا هذا الفيديو لوين ما بدكم تبعثوا، أوكي؟ والسلام عليكم ورحمة الله وبركاته.